بسم الله الرحمن الرحيم اللهم لوليك حجت ابن الحسن صلوات عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وكاتبا وناصرا ودليلا وعينا حتى تسكنه الرفقتان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم نعود علي مظهر العجائب تجده عون الله في النوائب لهم من واحد من سينجلي بولايتك يا علي يا علي يا علي يا باب الحوائج يا ابو الفضل العباس عليه الصلاه والسلام يا باب الحوائج حجاب باب المصائب سلام الله عليه پالنے والا شہنشاہ اس شیعہ سنی بھائیاں دی یہ 10 دن دی ڈیوٹی اپنے دربار وچ منظور تے مقبول فرما آمین اچھی اللہ تعالی میں اللہ جتنے جتنے قدم پوئے تھے مومنین مومنات ہر قدم تے انہاں دی محافظت فرما محمد و آل محمد عزت و عظمت واسطے انہاں دے بچاں دی زندگی تے غیر فرما بانیاں نے اشکرا میں واجب بولے تھا بھائی مزین عباس چاہوں سا بھائی شاید چاہوں میرے بھائیاں دی یہ ڈیوٹی تھل دی لنگرائی نیال خیر چھڑ گیا جات اللہ منظور تو مقبول فرما انہاں نو وسیع رزق عطا فرما محمد و آل محمد عزت و عظمت واسطے بھائیاں نو اتفاق کو اتحاد عنایت فرما اس تو زیادہ اس نا عطا فرما والدین نسایا سایہ تکے موتم فرما میں اللہ جو بیمار ہیں انہوں نے شفا عنایت فرما اللہ جو بے اولاد ہیں انہوں نے صاحب اولاد فرما میرا اللہ ساری اہم دعا ہے امام زمانہ دا جلد ظہور فرما امام دی زیارت مشرف فرما اللہم صلی علی محمد و آل صلوات اچھی والنا ਦੀ ਕਬੂਲੀਅਤ ਵਾਸਤੇ ਵਲਵੀ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੀ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਇਸ ਦੁਨੀਆ ਚ ਜਿਤਨੇ ਵਾਈਰ ਮੁਮਿਨੀਨ ਮੁਮਿਨਾਤ ਬਿਮਾਰ ਹਨ ਉਹਨਾਂ ਦੇ ਸ਼ਿਫਾ ਯਾਬੀ ਵਾਸਤੇ ਵਲਵੀ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ امامِ زمانہ علیہ الصلوۃ والسلام دی آمد و سلام تھی واسطے والوی صلوات اونچی آواز اللہم صلی اللہ علیہ وسلم شیعہ سنی عزادہ ماتمی مولا تو دی عبادت قبول فرماوے تو دی بچوں دی زندگی ہوئے 10 دن دی ڈیوٹی مولا قبول فرماوے میں تہاڈے سامنے طالب علم دی حیثیت ڈیوٹی ہے مظلوم پیش کرنا پیا بہت تھوڑا شکر گزار ہاں جو میری امید تو زیادہ میرے نال محبت نال میری مجلس سماعت فرمائی دے پائی ہوئی جناب دی ہے اجازت دعا جو میں 14 دی مجلس شروع کرنا چاہوں جتنا جتنا جناب دے ذہن وچ آ دے محمد بلند ہے تو نہیں بلند صلوات ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ Allah
Allah, the battle of Allah, Mattafin. Oh, Al-Jannat Allah, Aminin, Salawat. Oh, Salawat. نبی فرمیندے میدے بھیا علی تا چہرہ دیکھا عبادت ہے صدا سلامت ہو صدا سکھی ہو تسیں دعا فرمے سو بھائی دے بیٹھے ہو میدے بھیا علی نو دیکھا عبادت ہے نبی دے سلطان لوزاد کے صحابہ تا مجمع مسجد نبوی ہے نبی منبر تے اون فروز نبی یہ لفظ کے جو میرے بھیا علی دا چہرہ دیکھنا عبادت ات صاحب جلدی تے نال اٹھے دیکھیا تے یا رسول اللہ تو سا ٹھیک فرمائے جو تیرے بھیا علی دا چہرہ دیکھنا عبادت ہے چلو اسا موجود ہیں تیرے بھیا علی نو دیکھ کے تے جدا علی اس دنیا تے نہ ہو سن تیری امت اس عبادت تو محروم ہو بندے فرمیندے نہیں مجھے نہ ہو میں نہ ذکر و علی یعنی باتا علی علی گرہ ہی باتا ہے حیدہ علی جوان ہے نصیب ہوئے میں تو امید تجھے یادہ دے چاہی ہوئے علی علی گرہ ہی باتا ہے اے بیٹھ ہے بیہ صاحب ہوتا ہے شاہ رسول اللہ تو سبھی فہمائے تیرے بھیا علی نو دیکھا عبادت علی علی کہے عبادت کوئی ایسا ٹائم آوے کوئی ایسا دور آوے علی علی کہے دی اجازت کوئی نہ دے وے انہاں دی عبادت کیویں ہو سی نبی دا سلطان مستغفر کے فرمیندے او کوئی جتا تھی وین ہن تو علی دی عبادت دل وچ علی دی محبت رکھے عبادت ہے علی امام دی عزت انا شان دا ایک قصیدہ سنانا چاہتا میں شیر سنی بھائیوں خیبہ دا میدان 39 دن ہو گئے خیبہ فتح نہیں ہویا 40 دن نبیان دا سلطان کچھ چیزیں جا کے چاہے گے مدینہ دے پاس موم کہے گے فرمائے نا دے علی یا علی میری مدد نوا خیبہ اچ نبیان دا سلطان صدے علی مولا نے مدینے چو جواب دیتا ہے لبیک یا رسول اللہ لبیک یا نبی اللہ نوکہ آگے جدا ہے یہ لفظ آکھے نا نبیان دا سلطان ناو دے علی یا علی میری مدد نوا
جناب سلیمان خیبر دے میدان وچ موجود ہن علی مولا دے میدان وچ آون تو پہلے جہا اعلان جناب سلیمان نے کیتا اعلان وہ سلیمان دا توانو فرماں جا لطفا ویسی مجھے جنت بن جاتی ہے اجازت کے سیدھا فرماں صلوات ہو جی اللہ علیہ اللہم علی مولا جتائیں گے بار ہی ڈالیں گے صدا سلامت علی مولا جتائیں گے بار ہی ڈالیں گے علی مولا جتائیں گے بار ہی ڈالیں گے علی مولا جناب سلیمان مسکیاں دے ودن پہلے ودن انہاں دے پاس دے پیا دین ایسا جلال ہے بتیا محال ہے پھر تو ہے موت دہتے اللہ کی چال ہے میرا خیال ہے دہتی ہے موت پھرتے تو بچوں میں دے پاس ہو شیعہ تو بھی بھائی ہو آج ہر سے سلیمان دی آواز نے پوچھ کیا رکھنا چاہتے سلیمان دے کیا تے اے آدم جنازہ پڑھاؤ قدماں تے ہاتھ لا کے آدے کہنا تے کی مطلب دی آدا قدماں تے ہاتھ لا کے آدے ہیں جا علی تے دے دشمن دا پیو ہوندا ہے تے دے دشمن دا پیو ہوندا ہے قدماں تے ہاتھ لا کے آدے مولا میں نو اجازت دیو انہاں نو تیری عزت شان دسا کتنی عزت دا مالک ہے کتنی شان دا مالک ہے جناب سلیمان انہاں دو دیکھ کے ایک بہت اچھی سوہی گل کیتی ہے جناب سلیمان انہاں دو دیکھ کے آدے مالک مکان ہے وجہ زمان ہے مولا کی ذات سمجھو سدا سلامت رہو سدا سلامت رہو مالک مکان ہے وجہ زمان ہے مولا کی ذات سمجھو نعت قرآن ہے اللہ کی شان ہے چاہے لو بات سمجھو نہ پڑھانا نہ پڑھانا جنازہ میں تلا سے زندہ کا جنازہ جو سبحان اللہ
جن شہزاد نے ماہی تے آج سستی نہیں تے آ دی چلو ہوے تبلوا کبھی تبھی ہے ادبیا عباس دبے रात वे रोंदे ओ निभदी आई वो अते दीवी रोंदे आधा पिया जरी वाल वाले पूछे لباس چھوٹی اولاد آ جو شہزادے نو دے دیا دی شہزادے دس سجدے او ذات تے کیوں دی وے شہزادے دی آواز آ دی مئی جنو ذات دسے نی ہے سانو روح تماچے کر لیندا ہے یا دی نہیں میں تواڈے نال باتا کہن دی ہاں میں تواڈے کچھ نہ آتا شہزادے چھوٹے چھوٹے ہاتھ بن کے دے مئی کی سامنے دے تا اساں مطمئن ہو جاؤں کہ میں دیکھ کے آدھی ہے مدینی آلا عباس زامن ہے تے عباس بیوز بیٹھو جدا عباس دا نام ہے نا جلدی دنا شہزاد اگنا ودھن دیکھ کے آدھے جائیں عباس دا نا چاہتا ہے ہوں دے بھرے جے ہیں ہاں نا لا کے آدھی ہے بھاں میں تھا مسلم دے گا لے مات مجائز ہے مات مجائز ہے سبحان اللہ سبحان اللہ اللہ تو آدھی بادر کے لئے فرماوے ازاد آئے مولا دے آن دے آجان تو آدھی توجہ میں دے آلے پاسے ہوئے جیدہ نا چاہی ہوں عباس دے بہن جے ہیں مسلم دے لال ہیں تو کئی آدھے پوتے ہیں جیدہ پتہ لگے نا مسلم دے پوتے ہیں کیونکہ نا تھنڈا پائیں گے نہیں تو آم چاہی شانہ چاہی شہزادے نے دیکھ کری شہزادے ایک تھنڈا پانی لائے یا پانی پیو تو آم شاہو شہزادے آدھے نہیں جتاں دا سادا بابا ٹوئے نہ سانو پانی چنگا لگدا ہے نہ تو آم چنگا لگدا ہے جدا دو دفعہ کے شہزادے آ کے نہیں کھاندے آ کے ماں دا دل ہاں تو ہاں شہزادے نو چاہ کے پتے نو سجے زانو تے بلایا چھوڑ کے نو کھبے زانو تے بلایا پہلا حکمہ توئے کے ودے تے منہ وچ دتا ہے دوجا حکمہ توئے کے چھوٹے جو منہ وچ دتا ہے جدا دوجا حکمہ چھوٹے نو دیواں لگیے نا شہزادے تو دیتے شہزادے دی حق کی نہیں سامان دے بدلا ہاں نا لا کیا دیئے شہزادہ روندہ کیوں ہیں
دے پیا دے مہیتے دا بھلا ہوئے مدت تو بعد آج سانو ماں یاد آئی ہے سانو ہی میں کھانے کھویں دی یہی جی میں اب تو پر کھویں دی ہے سانو ماں ہی میں پیا کھویں دی یہی جی میں اب سادنا تو پر کھویں دی سبحان اللہ سبحان اللہ اللہ ماں تم کے بھول فرما دے ماں سو ہی فاتح فرمے دے بیٹے ہو کھانے کھوایا تالا لیندیا پتیاں بجھیندیا مت تاری آمد پتا لگ بنے گئے چھوڑے شہزادے اتری منزل تے گن نہیں دوں پلانگے نہیں تتو سم چھوٹے نوادی تتو سم چھوٹے سے دادا میں کم دے ہاتھ بند کر دے ہیں بھائی تیرا بھلا ہوے جے تیری اجازت ہوے اسا دوویں بیا کٹھے سمتو ہو سکتا ہے متا ساری زندگی دی چھ کے رات ہوے سبحان اللہ سبحان اللہ اے ہو بندے وا دادا اج میں تو دے اوتے عطا ہے علامت اللہ علامت اللہ جوان نصیب ہو گئے بھائی مولا زبان نے تصحیح عطا فرمائی شہزادے سوتے طلب نہیں ان بی بی آدھے ظالمہ کیوں آلے محمد تا دشمن ہو گئی ہیں اے ظالمہ دے نہیں میں تو کہوں ودا انعام مل سی سبحان اللہ سبحان اللہ انہوں یہ گلہ ہوں دیا پہی ہاں جا چھوٹے شہزادے نو بابا شاہ بچ مل لے کیوں تلیاں ٹیپ کے اٹھی بیٹھے پہی ودا کیا دے ہیں بابا دشمن تا آئے ہو بیدہ ماما عباس نہیں آیا بابا تسا آئے ہو میرا ماما حسین نہیں آیا میرا اکبر بھیا نہیں آیا دوواں شہزادے جو رتے نا ایک بہت گل ہے بھائی پاک ہیں رواں دی آواز دے کنا تے پئیے بیوی تو پوچھدا ہے کہ دے بال نہیں بیوی آدی ہم سین دے بال ہو سین یا تے نہیں ہم سین دے بال ہو نا تو چپ تھی دے ہو میں نا میں نو اتلے مکان دی چابی دے اے سین دے ظالم آکھے نا چابی دے ایں بیوی آدی اس ٹائم دے کول چابی نہیں بھائی بہت اللہ اس دی آئے دیاں دل دکھے میں نے معافی دی بیچا ایک کمینہ پتھا ہے تھا بٹھا چاہے پوڑی نہ چاہے تھا ہو یا دو جی منزل تے پہنچائے پتھا ہے تھے بٹھے نال تالا تو ہے دروازہ کھل گئی ہے بھائی نہیں میں پہلے آ کے پتی ہاں گچھیاں ہویا شاید دا لفظ ہے چھوٹی اولاد آلے جدا اندھیا ہوئے بندے نو نظر کچھ نہ آوے یہ شاید سہارا لیندا ہے بولو میرے نال ہتھاں دا نال پتیاں ہم بجھی نہ ہویا اے ہر اس زمین نے اس انداز نال ہتھ دا مہندا ہے میں نو ممبئی دی قسم ہاں جا وے جا نہ وے تے اپے نصیب اے ہتھ اس انداز نال مہندا دے سجدہ ہتھ پتے شہزادے دے سائے تے ہے کھٹا ہتھ چھوٹے شہزادے دے سائے تے ہے اے ظالم ہتھ بلند کہندا اے تلی شہزادے دی پتی دی ہے اے لوگوں نے آواز دے ظالم حیا نبی دا تے دے مہمان ہے ایک مہینہ آدھے ہی چھوٹے چھوٹے ہاتھ بن گیا ظالماں مسلم دے نام ہے اللہماں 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 اللہ تو علی عبادت کے بول سنا ہے اللہ جان شیعہ سنے بھائی بھائی داشتی میں کیسے ہیں بس یہ اس اندار نالی میں دعاں شہزادے نزوفہ میں چھاتے ہیں آپ میں ہوتے تو بہر رہے بھائی نہیں پہلی پوئی لگتا ہے رام نال دوجی پوڑی لتا ہے تسلی نال جدا پنجوی پوڑی تے آئے ہو جوانو ماتمی ہوئی ظالم نے تو ہاں شہزادے اندے زلفہ میں جو ہاتھ چھوئے میں تو ہاں شہزادے زمین دی زین عطا بڑھن ودا شہزادے میں تلیاں تے کے اٹھے چھوٹے دی آغت گئے ایک وقت پیشانی تے ہیں بیا ہاتھ ودا کیا دے لال کی کپے آئی تنے میری پیشانی پھاٹ گئی ہے آج ماما عباس ہو گئے ہاں آج اکبر بھیا ہو گئے ہاں ماتم عبادت ہے ماتم عبادت ہے ماتم یہ آج نہ ہو سو تو مت کہتا ہے سو سبحان اللہ سبحان اللہ کوشش کرتا ہوں جنہوں نے ہاتھ نہیں متان جا ونے
ईसाई आ दुआ शहजादा नु सतों नाल बधे स शहजादा दे अमामे दे नाल एक शहजादे दा मुंबई पासे मैं शहजादे दा मुंबई पासे शहजादा दे दा दे जालिमा तैनू हया नहीं आ दते दे मेहमान है कमीना चलो सानू बने नहीं है तुहे भियावे दा मुंह एक पासे चकाए चलो एक बे दा मुंह त दे दे आसो साई आ दे जालिम तमाचे मई दई है सुबह दा टाइम होए ਦੁਆਏ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੂੰ ਥੰਬੇ ਦੇ ਨਾਲ ਕਿਉਂ ਲੈ ਸਦੇ ਕਰੇ ਆਓ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਤੁਹਾਨੂੰ ਤਿਆਰ ਦੀ ਸਹਿਜ ਗਿਆ ਵਾ ਛੋਟੀ ਅਲਾਦ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਜ ਤਾਈਂ ਹੰਗ ਨਹੀਂ ਹੋਈ ਮਾਤਮ ਦੀ ਤਿਆਰੀ ਗਾਏ ਦੁਆਓ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੂੰ ਨਾਲ ਲਾ ਕੇ ਦਰਿਆ ਤੇ ਲਾਇਆ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਜ਼ਾਲਿਮਾ ਜੀ ਤਦੀਏ ਸਭ ਇੱਥੇ ਕਿਉਂ ਲਾਇਆ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਦੇ ਪਿਆਦੇ ਤੁਹਾਨੂੰ ਫਿਰ ਤਸ ਗਏ ਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਹਯਾ ਨੇ ਵੀ ਆਂਦਾ ਉਹਨਾਂ ਭੈਣ ਦੀ ਈਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿਆਹ ਨਾਲ ਨਾ ਹੋਵੇ ਜ਼ਾਲਿਮਾਂ ਸਾਨੂੰ ਅੱਜ ਤਾਂ ਦੀ ਨਾ ਮਾਰ ਯਾਦ ਨਹੀਂ ਅੱਜ ਮੈਂ ਸਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਯਾਦ ਨਾ ਚਸਾ ਦੀ ਬਈ ਮਿੰਨਾ ਤੇ ਹੈ ਸਾਨੂੰ ਮਾਂ ਹੈ ਨਹੀਂ ਸਿੱਧਾ ਸਿੱਧਾ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਕਿਉਂ ਲੈ ਜੋ ਯਾਦ ਨਾ ਇਹ ਵੀ ਨਾ ਮੰਦੂਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਯਾਦ ਨਾ ਚਸਾ ਦੀ ਬਈ ਵਸੀਆ ਤੇ ਹੈ ਸਾਨੂੰ ਮਾਂ ਹੈ ਨਹੀਂ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਕਿਉਂ ਚਲੋ ਨਹੀਂ ਲੈ ਵੇਂਦਾ ਸਾਨੂੰ ਬਲਾ ਇਹ ਚ ਵੇਚ ਛੋੜ ਤੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਕਹਿੰਦੇ ਯੂਸਫ ਦੀ ਕੀਮਤ ਤੂੰ ਘੱਟ ਨਾ ਵਿਕਸੋ ਯਾਦ ਨਹੀਂ ਇਹ ਨਾ ਮੰਦੂਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਯਾਦ ਨਾ ਚਲੋ ਸਾਡੀ ਆਖਰੀ ਮਿੰਨਾ ਤੇ ਹੈ ਅਸਾਂ ਸੁਣੇ ਸਾਡੇ ਮਾਮੇ ਦੇ ਮੰਜ਼ਲ ਸੌ ਤੇ ਡੇ ਲੱਗੇ ਹੋਏ ਸਾਨੂੰ ਸਿੱਧਾ ਉਹ ਨਹੀਂ ਲੈ ਜੋ ਜਦਾਂ ਇਸ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਸਾਡੇ ਭੈਣ ਬਿਠਾ ਨਾ ਤੈਨੂੰ ਤੋ ਲਹਾ ਦੇ ਕਮੀ ਨਾ ਇਤਨੇ ਕੀਮਤੀ ਤੋਏ ਨੇ ਕੂਫੇ ਦੀ ਸ਼ਹੀ ਬਰਬਾਦ ਹੋ ਵਜੇ ਉਹਨਾਂ ਦੋ ਨਾਲ ਵਾਦਾ ਬਾਦ ਹੋ ਗਏ ਸੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਆਖੇ ਨੇ ਨਾ ਇਹ ਨਹੀਂ ਮੰਦੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਜ਼ਾਲਿਮਾਂ ਅੱਛਾ ਤਾਈ ਮਾਇਨਾ ਅਸਾਂ ਮਹੀਜ ਬਣਿਆ ਦੋ ਦੋ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਮਾਜ਼ ਸ਼ਾਮ ਦਾ ਹੁੰਦੇ ਹਨ ਦੋ ਦੋ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਇਹ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦੇ ਅੱਛਾ ਵੰਜੋ ਫਾਇਦਾ ਦੇਂਦੀ ਹੈ ਤਵਾਜ ਪਰ ਦੋ ਸ਼ਹਿਜ਼ਾ ਦੇ ਪਾਣੀ ਵਾਲੇ ਪਾਸੇ ਭੱਜਣ ਜਵਾਨਾ ਮਾਤੀ ਨੋ ਕਮੀ ਨਾ ਤਲਵਾ ਚਾਹ ਕੇ ਸਾਹ ਵੱਲ ਲੈ ਆ ਤੇ ਕੀ ਦਵਾਈਂਦੇ ਹੋ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਕਿਆ ਦੇ ਜ਼ਾਲਿਮਾਂ ਫੁਜ਼ੂ ਵਾਸਤੇ ਵੇਂਦੇ ਹੈ ਨਮਾਜ਼ ਜੋ ਪੜ੍ਹਦੀ ਹੈ ਇਹ ਕਮੀ ਨਾ ਆਦਾ ਫੁਜ਼ੂ ਤੇ ਬਹਾਨੇ ਮੱਥਾ ਤੁਸਾ ਪਾਣੀ ਪੀਵੋ ਛੋਟੀ ਵਲਾਦ ਵਾਲੇ ਦੇ ਕਿਆ ਦੇ ਤਯੰਮਮ ਕਰੇ ਕਿ ਨਾ ਮਿੰਬਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤਿਆ ਵਾਦਾ ਪੀਏ ਮੁਸਲਮ ਦੀ ਜੋਈ ਮਿੱਟੀ ਤੇ ਪੀ ਬੈਠੀ ਕਹਿੰਦੀ ਹੈ ਅਸਮਾਨ ਤੋਂ ਦੇ ਕਿਆ ਦੇ ਸਾਦਾ ਅੱਲਾ ਸਾਡੀ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਦਾ ਗਵਾਹ ਰਹੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਹੈ ਕਿਸੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਿਤਾ ਇਹ ਹਾਲਤ ਇਹਨੂੰ ਮੰਜ਼ਲ ਸਾਊਤ ਤੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਢੇਰ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਸੁਬਹ ਤੋਂ ਟਾਈਮ ਹੀ ਮੇਰੇ ਇਮਾਮ ਮੁਸੱਲੇ ਤੋਂ ਬੈਠੇ ਨੇ ਮੁਸਲਿਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੰਮਾ ਅੱਜ ਈਦ ਤਾਂ ਦਈਏ ਉਹਨਾਂ ਬਹਿਣੇ ਦੀ ਈਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿਆਹ ਨਾਲ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਸਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਮੰਨਿਓ ਮਾਮੇ ਨੂੰ ਈਦ ਮੁਬਾਰਕ ਵੰਜਦੇ ਹੋ ਦੋਵੇਂ ਬੱਚਿਆਂ ਟੋਏ ਪਏ ਵੱਡੀ ਸੱਜੇ ਪਾਸੇ ਆ ਬੈਠੀ ਛੋਟੀ ਖੱਬੇ ਪਾਸੇ ਆ ਬੈਠੀ ਮੈਂ ਪਛਾਣੇ ਤੇ ਹੱਥ ਲੈ ਰੋ ਕਿਆ ਦਿਨ ਮਾਮਾ ਹੋਆ ਸਦਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀਏ ਮਾਮਾ ਹੋਆ ਆ ਗਈ ਤਾਦੀਏ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀਏ ਮੇਰੇ ਦੀ ਆਸ਼ਿਕ ਦੀ ਚਾਦਰ ਮੰਗਾ ਦੇਵਾ ਜਮਨੀ ਤੇ ਮੰਗਾ ਦੇਵਾ ਕਦਮਾ ਤੇ ਹੱਥ ਲਾ ਗਿਆ ਦਿਨ ਮਾਮਾ ਵਾ ਸਾਨੂੰ ਭਿਆ ਮੇਰਾ ਉਹ ਨਾ ਮੇਰੀ ਦੀਦ ਮੈਂ ਦੀ ਜਿੰਨਾ ਦੇ ਭਿਆ ਨਾਲ ਅੱਲਾਮਾਨ ਅੱਲਾਮਾਨ ਦੇ ਪਿਛਲੇ ਬੈਠੇ ਹੋ ਤੁਸੀਂ ਇਬਾਦਤ ਚ ਮਸਰੂਫ ਹੋ ਮੇਰੇ ਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਧੀਆ ਅੱਲਾ ਦੇ ਰਾਤ ਅੱਜ ਦੀ ਨਾ ਦੇਖੋ ਤੁਸੀਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਨਾ ਬੱਚਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮਾਮਾ ਅਸਾ ਯਤੀਮਾ ਮਾਮਾ ਜਿਆ ਤੈ ਅਸਾ ਯਤੀਮਾ ਨੂੰ ਸਾਡਾ ਦਿਆ ਹੈ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਧੀਆ ਅੱਛਾ ਤੁਹਾਨੂੰ ਦੁਆ ਦੇ ਬਿਹਾਨ ਦੇਣਾ ਪਹਿਲੇ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਤੁਹਾਡੀ ਮਾਈ ਦਿੱਤੀ ਤੀ ਲੱਗੇ ਨਾ ਚਟਈ ਤੇ ਨਾ ਮੈਂ ਮਾਨੇ
ਤੇ ਕਦਮਾਂ ਤੇ ਜਾਣ ਪੈਣ ਵੇ ਲਾ ਕੇ ਬੁਲਾ ਦੇਣ ਜਾਈ ਦਹਾਨੀਏ ਓ ਬੇਵਾਨ ਸਾਦੀ ਹੈ ਮਾਨੇ ਸਾਲੇ ਕਬੂਲ ਸਹਿਬਾਵੇ ਇਹਨੂੰ ਸਾਲਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਚੋਲੇ ਮਾਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਦਾਲੇ ਮਾਂ ਸਭ ਚੋਲੇ ਮਾਂ ਪਵੇ ਦੀ ਆਈ ਸਾਦੇ ਚੋਲੇ ਮਾਂ ਨਹੀਂ ਦੀ ਆਈ ਉਹ ਮਾਤ ਮੇਰੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਚੋਲੇ ਲਾਏ ਚੋਟੇ ਦੁਨੀਆਂ ਲੱਤੇ ਪ੍ਰੇਮ ਦੇ ਦਿਆ ਬਰੇ ਗਏ ਕਈ ਦਿਨ ਸਾਲਿਆਂ ਦੇ ਰੋਦ ਚੋਲਾ ਨਹੀਂ ਲਾਂਦਾ ਇਹ ਸਾਲਿਆਂ ਦੇ ਪਤਾ ਚਾਹਾ ਹੈ ਵਤਾ ਦੇ ਦਾ ਪਿਆਈ ਮੈਂ ਜਿਵੇਂ ਕੱਚਾ ਪਾਣੀ ਦੋਹਾ ਗਏ ਨਿਕਲਦੇ ਹੈ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਵਹਾਂ ਜਦ ਮੇਰੀ ਸਹਿਤ ਹੈ ਨਾ
ظلم تھیندا دیکھیا تے حسین میں تیری بیوا بہنیاں صفے چ لٹی گئیاں اللہ دے نام تے میری آواز میرے بالاں تے پہنچا میرے امام نے آواز حکم دتے تے پیغام بھائی جان میری سین نے ظالم دے نام بھیجا اجازت دے تے بی بی دا پیغام سناواں بی بی آ دیے نا ظالم ہی جانا ਜਨਾ ਦਾ ਦੰਦ